بسم الله الرحمن الرحيم. اليوم طبعا راح نشرح لكم الجنطة المسموح الدخول بها داخل الطائرة. بعض الأشخاص يسافر وما عنده حقيبة تحت الطائرة، عنده فقط handbag. طبعا هذه ال handbag المسموح داخل الطائرة بها. المقاسات المسموح فيها، طبعا الطول، هذا الطول 56 سنتي، هذا الطول المسموح فيه، والعرض 36 سنتي، والعمق طبعا 23 سنتي. طبعا الحقيبه، بعض الحقائب تشيل ما شاء الله، هذه عندنا ما شاء الله، شوف شايله ملابس، اغراض ايش كثر، شوف ما شاء الله، تقريبا شايله لها سبع بدلات. شوف هاي بدله كامل، هذه بدله كامل بمحتوياتها. هاي بدله، هذه بدلتين، هذه ثلاث، هذه اربع، هذه خمس، هذه ست بدلات، هذه سبع بدلات، سبع ثمان بدلات تقريبا، وبعض المرفقات الموجوده داخل الحقيبه. طبعا هذه المسموح داخل الطائره فقط. اللي ما عنده handbag هذه المسموح فيه، قصدي اللي ما عنده شنطه تحت الطائره، هاي المسموح داخل الطائره. وهي المقاسات اللي مثل ما خبرناكم، اللي هي 56 الطول، والعرض 36، والعمق 23. ويعطيكم العافيه ورحله موفقه ان شاء الله.